کمبر ءَ 3 ماہ بیت اسکول فیس نہ داتگاں، ہر رو نام ءَ کن باندا کارا نہ گوں۔ مرچی سرا در کرت تاکہ فیساں جمع نہ کنے اسکول ءَ میا۔ ہمے واسطہ پشلی ءَ گریوان بیت شت۔ اڑے بایدوئے سرا در مکتیں، بگندے آئی مجبوری استیں۔ کئے وش انت من ہمک روچ ہمکلاسانی دیما بے عزت و کم شرف بباں۔ بیباک، تو اسمبلی ءَ چے گون نہ بیتگئے؟ سر، منی کاپی ہلاس بیتا، دکان ءَ مان ترتاں، کاپی ءَ زو، پمیشکا لیٹ بیتگ۔ ہاں، شر نند، دگہ پری لیٹ مکن وتارا۔ اوکے سر۔ مرچی ما شمارا علم ءِ بارہ ءَ چیزے گوشاں کہ علم چی یے و بید علم ءَ لبزانک ءِ وانگ زانگ ءَ مردم کور انت۔ ناوانندہ ءِ درور کور ءِ مپاد یک انت۔ اے علم انت کہ مرچی دنیا ماہ ءِ سرا برتگے۔ علم ءَ عزت بدیئے کہ علم شمارا عزت دنت۔ شادا، تو مرچی مئے نیمگا خیری؟ جی ہو، من چو تئی حال پرسی ءَ اتکگاں۔ زی بیبگر ءَ انچیں گپے جتگ کہ تو حمل جان چہ اسکول ءَ در کتگ۔ ہئو، حمل من در کتگ۔ انی اے زمانگ ءَ اسکول ءِ ہرچ و درچ مئے گریبانی وس و واک ءَ نہ انت۔ بل ئے گوں ما ہمکوپگ بیت، کار چلوپگے کنت و منی بارے سبکتر بیت۔ چونیں گپ تو جنگا ئے؟ چک چہ وانگ ءَ کشتگ کہ منی بار ءَ سبکتر کنت؟ تو اے زان ئے تئی اے ناسرپدیں حرکت ءَ چی آئی ءِ آؤکیں وہد ءِ بار ءَ چچو گران کنت؟ چک ءِ زندگی ءَ چیا چو برباد کن ئے؟ ترا من چچو رندا گوشتگ، کار مکن، بیا من تو ہور بہ نندیں، ترا ہرچ درچ من وت دیاں۔ تو بلے نگبہ سر گپ نہ زیرئے۔ بلے حمل ءِ زندگی ءَ من ترا نیلاں کہ تو برباد بہ کن ئے۔ حمل ءَ باندا راہ دئے اسکول ءَ، حمل ءِ ہرچ درچ ءَ من وت دیاں۔ من گوشاں حمل گریبی بکن شرتریں، ادا نوکری کج انت، ما گریب وتی چکاں بوانینیں۔ تئی زنڈیں سر ءِ عقل اتکہ اش انت، مردم زاناں پہ نوکری وانی؟ کم سے کم مردم وتی زانت ءِ واسطہ چیزے سکی۔ علم لازمی ایں، بے علمی ءَ چہ زندگی گار بیت۔ شر، انچو تو گوشئے، من راہ دیاں باندا اسکول ءَ۔ مرا ڈنا پلیٹ ءَ شودا، تو چپس ءَ ہیال داری بدار گوں۔ شر۔ کمبر۔ کمبر، تو دو روچ وانگ ءَ نیاتکگئے، او ادا چی کنگا ئے؟ من ادا کارا آں، وانگ ءَ۔ او من فیس نہ داتگاں، سرا گو فیساں نیارے، وانگ ءَ میا۔ من ہمشی کارا آں، انشاءاللہ اللہ خیر کن، سرا بگو منی نام ءَ در مکن۔ ترا زاناں دگہ مستریں مردم نیست کہ تئی فیساں بدا؟ اناں، دگہ من کس نیست، بس یک ناکوے ہست، آ دبئی ءَ انت۔ منا سک دوست انت، منی واسطہ زر ہم دیم داں۔ بلے اے جنین منی سرا زہر انت، منی زراں منا نہ دنت، گوشیت کہ مہ وانی۔ بلے من وتی زندگی ءَ برباد کت نہ کناں، ہمیش انت من وتی جہد ءَ کنگا آں کہ سہب ءَ بواناں، بیگاہ کار بکناں، باریں قسمت چون کن منی گوما۔ گڑا تو ناکو ءَ حال دئے، آئی ءِ جنین گوں تو چو کنگ ءَ انت؟ اناں، من نہ لوٹاں منی وجہ ءَ ناکو وتی جنین ءَ ہبر بداں و دگہ ناراضگی اڈ بہ بی۔ شر تو چو کن، بیگاہ بیا منی لوگ ءَ، ہمودا نندے گپ کنیں۔ پریشان مہ بی، اللہ ہیر کنت۔ ہاں بیبگر جان، چیا پریشان ئے؟ چون ئے ترا؟ ہچ نہ ابا، کمو کتابا وانگا اتاں، سیریس بیتاں۔ اناں بیبگر جان، گپے و ہست، منی کرا چیر مدے، من تئی پتاں۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ یا اللہ۔ ابا، چون ئے تو؟ اش ئے، مساپری تئی وش بیتا؟ شکر ایں منی چک، اللہ ءِ احسان ایں، بلے اے گاڑی ءَ سک عذاب کتگ۔ چون ایں ابا گاڑی ءَ؟ نزاناں روچے چیزے ہراب کنت، پریشان کتگیں مردم سک۔ ابا، ترا ناکو شہداد ءَ گوشت کار مکن، بیا منی لوگ ءَ، من ترا ہرچ درچ دیاں، تو بلے نہ روئے۔ ہمل جان، راست اِنت، ناکو ہرچ دنت، بلے دست وتی دپا رسیت، ڈولدارتر اِنت۔ آ بلے ناکو وت گوشتہ بیا، تو و نہ گوشتہ، پدا تئی برات درآمدے نہ اِنت۔ آ بلے تنیگا منی دست پاد سلامتاں، آئی ءَ شاباش ایں، مئے چار گزارا کنت، وہدے نا ہچ بیں، گڑا برات است اِنت۔ بچہ کمبر، تو پدا اتکگئے؟ من ترا نگو بغیر پیسہ میا۔ چکاں، مرچی ما شما وانیں زندگی ءِ چکاس ءِ بارہ ءَ۔ ما شما سنگت داریں، مردم ءُ ہمساہگ داریں۔ کجام مردمے مصیبت ءِ وہدا مئے مدد ءَ بکن، گڑا بزاں آ یک شریں ہمراہے۔ منی برات، من ترا پیسرا گوشتگ ءُ انگت گوشاں کہ وانگ کوریں چماں رژنا کنت، مرتگیں درچکاں زندگ کنت ءُ گاریں مسافراں پہ منزلی ءَ سر کنت۔ بیبگر جان ءَ گوشت، ناکو ءَ بگوش، ہمل ءَ لازم وانگ ءَ کنت اِنت۔ انی ہمل ءِ وانگ ءِ دور اِنت۔ ہئو، وانگ شر اِنت۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ شما جوڑ وش ئے، شر شر جوڑ بیتگ ئے؟ الحمدللہ، ما وش ایں۔ انور، چون انت کاربار؟ الحمدللہ، شکر انت۔ روچ شپ گوزاں، بلے کاروبار نیست۔ ما رویں کائیں، گاڑی انچو نہ گراں، دو ہمینچک وراں، بس ٹیم پاس بیت۔ او واجہ شاہنواز، کلنڈیں گاڑی ہمشاں۔ او واجہ شہداد، تو پرچے شاہنواز دگہ سیرے نہ دیئے، بلے گوں چکاں دلگوش بی۔ گنی جان، منی برات منا ہچ ء دل نہ بیت۔ ہرچی منی دست ء بوتگ، من کتگ و ہنگت کناں۔ من گوشتہ، ترا آ جنا یل داتگ، بلے یل داتگ۔ تو دگہ سیرے بکن۔ آ ہنی ہئو بکن، من باندا سیرے دیانے۔ واجہ ترا شاباش پہ براتی جاگہ ء۔ نی کہ وت نہ کن، ترا میار نی۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ منا 50 ولے کاپی بدے، بلے منا انوں زر گون نیست۔ دو سے روچ بعد ناکو زر را داں، تئی زراں دیاں۔ پہل کن واجہ، بلے من چو وام دات نہ کناں۔ ہما ٹیم ء تئی زر کایاں، گڑا بیا کاپی ء بر۔ واجہ تو چو مکن، منا اے کاپی سک ضرورت انت۔ اڑے بدیے، دات زراں، اگاں نہ دات انت من وت ات دیاں۔ چیا بزگ وانگ ء ہراب کنئے؟ اے نہ مدیے، اشی ناکو کرا زر مچ انت۔ 5 کلدار گون نے کہ کاپی بزیرے۔ راست گوشی، اشی ناکو ء دنیا ء زر استاں، اشی ء وت محنت نے۔ پنڈگ عادت کتہ لہتیں مردماں۔ من وتی دل ء حال ء سرپداں، پنڈگ منواری چو وش نہ انت کہ مردمانی دست پادا بکپاں۔ یا اللہ، تو منا پرچا چو روئے کت؟ تو اگاں منی مات پت کشتگ اتاں، منا ہم کشتیں گوں۔ منا اے وڑا ذلیل و عذاب مکتیں۔ ارے ترا تو پریشان ئے؟ او، منی پریشانی وجہ منی راج انت۔ یکے دومیگ ء درداں نہ ماریت، بلے ترا من چنچو رندا گوشتا، یل کن اے وڑیں مردماں، تو بلے او گپ سرپد نہ بئے۔ بیبگر، من چے کتا؟ گپا سیدھا تچک بگوش۔ تو برو ہچ سہی نہ ئے۔ شر سہبی تو کجا بیتگئے؟ من درستاں سرپد انت، بلے من ترا چنچو رندا گوشتا، ہرچی لازم بیت منا بگوش۔ من تئی سنگت نیاں، بلے تئی برات انت۔ اگن مرچی تو ئے، باندا مناں۔ من چو کناں؟ ترا شاباش انت وتی جاگہ ء، بلے منا وتا زانگی بہ بیت۔ اے بازار ء مردم نہ لوٹ انت گریب ء چک بواناں، بلے من سک لاوارس آں۔ من پیسلہ کتہ یل کناں وانگ ء۔ تو گنوک ئے؟ پہ بازار مردمانی واستا وتی وانگ ء زوال کن ئے؟ مرچی ء پد اے وڑیں گپ مکن۔ ناکو، بیتگی ادا من سک ابیتک بیتگاں، من کس ء تسلا نہ داتگ۔ اے لوگ ء ہم منا کس ء شریں چمے ء گوں نہ چارتگ، من سک عذاب بوتگاں۔ کمبر جان، پریشان مہ بی تو، ما ہمشی اتکگاں۔ ناکو، اے وھدا اسکول ءَ پارگ تاں، منا دو سے برا گوشگ بیت کہ اسکول پیساں بدے۔ من لوگ ءَ گوشتا، گڑا لوگ ءِ مردماں گوشتا، تئی ناکو ءَ گوشتا، اشی اسکول ءَ درا۔ اناں کمبر جان، اے گپاں یل کن، تو منی برازاتک ئے، من ترا چون چو گوشاں۔ من درملک ءَ ہمے لاپ واستا بزگیں، من تئی بزگی ءَ گنداں، من دل گوشی ترا بھی ببر ہما گوں بوانین ءُ شریں زندگی بدے۔ من وشاں ناکو، منا گوں وت بر گوں، ادا منی زندگی کامیاب نہ انت۔ ادا من ساتھ دیوک یک سنگتے، نام بیبگر انت۔ شاباش تی منی واستا بیبگر ءَ۔ او شریں سنگت کزا یکے ءَ نصیب بی۔ بیبگر جان، ما مرچی روگا درملک ءَ، وتی تکلیپی ءَ منا پہل کن۔ تو پہ من سنگتے نہ، براتے بوتگئے۔ تئی دوری ءَ من باز محسوس کناں۔ بلے چو کناں، ادا منی زندگی سک ویرانیں۔ رواں گوں ناکو ءِ گوما، بلکیں زندگی ءِ رنگ مٹ بہ بیت ءُ ارسانی دریا بوشیت۔ اناں کمبر جان، من ہچ نہ کتا ءُ ہچ تکلیف نہ بیتگاں۔ من بس وتی دوستی ءُ انسانیت ءِ حق وتی سرا ادا کتا۔ تو بلے منا چہ دیر روگا ئے، بلے دل ءِ توکا نزیک بیں۔ من امیت کناں تو ہم منا چہ شموشکار نہ بئے۔ اناں جان، ترا چہ من کجا شموشکار بیاں؟ بلوچی ءَ بتلے گوشنت، تاسے آپ بور، 100 سال ءَ وفا بکن۔ اگاں من تئی گوں وفا مکناں، گڑا منا بسوچ۔ منا ہما جاگہ چگل دے، رستر ہم مگنداں۔ اللہ چو مکنا، کمبر جان۔ اشیا بزیر، اے ترا مدام منی یاداں گیجی۔ منی دل باز کشی، بلے منی دست نرسی۔ اے کلمہ تو ہم بزیر، بلکیں منی یاداں ترا بگیجی۔ شاباش، وتی بٹوا و زراں مئے حوالہ ءَ کن۔ زراں بٹواں شمئے حوالہ کناں؟ بلے پرچا؟ بس، ہمے وڑا ما ترا گوشت، ہمے وڑا بکن، اگاں نہ، اللہ ترا وتے۔ شما ہرچی کت کنے بکنے، منا بغیر ربا دگہ کس کرا نہ ترسی۔ اڑے لج نہ کن، شما دزی کنے، شمئے بلوچی ننگ کجیں؟ شما وتا بلوچ گوشے، شما بلوچی نام بدنام کتا وا۔ اے دستاں بستگاں، اے دزی ءَ وتی تحریک توکا مان مکنے۔ ہدامرزی ئیں بلوچانی ناما بدنام مکنے۔ چوشیں گپ کنے، بدے وتی زر و سائیکلاں، ما دزی نہ کنیں۔ من محنت کتگ، دزی سرا زر و گاڑی حاصل نہ کتگ۔ تو بیاتکینے عزت سرا منی کرا بگوشتیں، گڑا بچارتیں منی بلوچی۔ بیبگر جان، تو وتا زیادہ پریشان مکن، زاناں تئی قسمت ءَ ہمے نبشتہ بیتگ۔ ناکو، من چون پریشان مباں؟ منی ہست نیست چہ منا چہ پچ گرگ بیت۔ اے دنیا ءِ مردم پرچا اے وڑا کناں؟ پہ زر و مال واستا مردم کشگا ہم سر نہ گوزاں۔ ہو، اے ملک ءَ قانون نیست، ادا مردم وتی مستر وتاں، ادا دز و ڈونگانی راج انت۔ ہو، بلے منی دست دگہ چیزاں نرسی، منا خدائے ہست انت، آخرت ءَ منی جست باں اشاں، منا صبر انت۔ تو دل ءَ مجیڑ کہ منا پت نیست انت، من ترا تئی پت ءِ کمی ءَ ہچ محسوس بیگ ءَ نئیلاں۔ تو منی ناکو ئے، پت ءِ جاگہ ءِ عزت ءَ ترا دیاں۔ من ترا زاناں، منا پت ءِ مہراں دئے، منا ہچ گم نہ انت۔ ناکو ترا یک گپے گوشاں، انچو منی پتا منا یلہ داتا، باندا تو اوں وتی برازاتک ءِ چارگ ءَ نہ کنے، پرچا کہ اے دور انچیں دورے۔ اناں، اناں، من ترا چو اے وڑ کت نہ کناں، اے گپ ءَ مکن۔ ناکو من انچو کسان نہ آں، بلے من انی ہچ کت نہ کناں، ہمے واستا اے بار ءَ تئی کوپگاں دیاں۔ اے مئے سرجمیں زمین ءُ جائیدادانی کاگداں پتا چہ رند من تئی حوالہ دیاں، امانت۔ ہچ پریشان مہ بی بیبگر جان، تئی امانت ءَ ساہ دوست داراں، اللہ ترا سلامت بکن۔ کجانگو؟ دپا سنبھال، من بیبگرو نیاں، من بیبگراں۔ توکا واجہ میٹنگ ءَ، ترا اجازت نیست روگ ءِ۔ تئی واجہ ایں، بلے منی ناکو ایں، تو دنا من چی سمجھتا؟ درا برو، اگاں نہ من حملہ توار کناں۔ چون ایں شمارا، شما سجے کمپان سرا زرتا؟ واجہ بیبگر سرپد نبی، من گوشت توکا واجہ میٹنگ ءَ، ایشی ستم کتم رواں۔ بچا بیبگرو، تو چیا سرپد نبے؟ ابا میٹنگا ایں، مہمان ہستیں، تو ابا چی کنے؟ زاناں تئی زر ہلاساں؟ زیرے سدیں کلدارا کش چہ دوتا۔ واہ امل جان، مرچی من ہوں تئی بیبگر بیتاں، من ترا وتی برات سمجھتا۔ من زنا نشی آں کہ تو من 100 کلدار شاورتا۔ شریں، انچو بکواسی مکن، ٹگل چدا، اگاں نہ چوکیدارا پرما، شریں ردے لٹ گیپ۔ ناکو منا زر بدے، منا زر گون نیست۔ ترا زانا دگہ کار نے؟ برو بیا منا زر بدے، زانا تئی پت بینک منا گونے؟ گڑا ناکو من کجا برواں؟ منی پتا کہ ہر جائیدادے ہستا درو ترا گونا۔ او پدا من تئی برازتکاں۔ مردم وتی برازتک گوما اے وڑ نہ کن۔ او من سک بزگاں۔ بیبگر جان، من وت حیراناں تئی ناکو چیا چو کنگیں۔ من زاناں منی گپا گوش نداری، بلے پدا ہم تئی ہاتری من گپی کننگوں۔ بیبگر جان، وتا ڈڑ کن، وتی ناکوئے گپاں دلا میار، وتا پریشان مکن، وتا چاگرد سلیانی آماچ مکن۔ نگندے برات ءِ محبتا۔ نزانے سیاد و وارثی، نگندے برات ءِ محبتا۔ ہمینچو چم و دل۔ ابا زانا بیبگر ءَ چی کتگ تو چا؟ دوچی نگز والا کہ سجے بازار منا رسوا کتا۔ ہمینچو چم و دل تئی تہاراں چو قدا مکاں، ترا پکار پیشکا کپی وتا خدا مکاں۔ اے ہستیا دروچی وتا چو بے سما مکاں۔ اے اللہ تو مرچا منا بزگ کو۔ من آزاد کے دنیا شتے۔ من لوٹاں اے وڑیں بربادیں زندگی ءَ پہ مردم زر ءِ واستہ وتی نہ باں۔ پہ زر ءِ واستہ وتی رشتہاں پروشاں۔ کمبر، تئی روگا رند بیبگر پت جنگ بی دزانی دستا۔ گڑا پدا؟ گڑا اشیں کہ آئی پت مرگا چہ رند آئی ناکوا چالاکی کت، بیبگر دروگیں میڑ دئیگ شروع کت، تانکہ بیبگر دلا جاگہ کت۔ گڑا بیبگر وتی سرجمیں جائیدادانی کاگد ہمائی ءَ داتاں۔ پدا شاہنواز ءَ آئی ءِ جائیداد وتی نام ءَ کتاں۔ پدا بیبگر یک کر کت۔ مرچی شاہنواز گوں چکا آپ لاپ انت، بیبگر شد لاپ انت۔ اپسوز یار، وتی جند ءِ حقیقیں ناکو گوں مردماں چو بکن۔ ہو انی ہا کوہ زندگی وتی پہ بزگی گوازینگ انت۔ گڑا بازار مردماں ہچ نہ گوشتہ کہ تو گوں بیبگر گوما شر کنگا نہ ئے؟ اناں، اگاں مئے چاگرد توکا حق گوشوکیں مردم بیتیں، مئے حال چوش و نہ ات۔ صغیر ءِ گپانی مطابق ءَ جاگہ و کل ہمیشاں۔ تو کئے؟ کمبر جان، تئی روگ ءَ چہ پد منی سرا پریشانی ءِ کوہے پرشت۔ زندگی ءِ روکیں کندیل اچانک ءَ گوشئے مرت ءُ دنیا پہ من مجے بیت۔ بس بیبگر جان، تئی سرجمیں گوستاں من سرپداں۔ تئی زندگی ءِ تہاریں روچ نی ہلاساں۔ زی تو منی دست ءِ لٹ بیتگ ئے، مرچی من تئی دست ءِ لٹ باں۔ اللہ ءِ شکر ایں، دنیا داری ءِ سرجمیں اسباب من کرا استاں۔ لوگ، جاگہ، زر، بس تئی کمی بوتا۔ من دگہ ہچ ءَ درد نیاں۔ من وتی پت ءِ مرگ ءَ چہ اینچو بژنیگ نیاں، بلے وتی ناکو ءِ بے وفائی ءَ چہ درد آں۔ یل کن ناکو ءَ، آئی ءَ ہرچی کتا پاوا کتا۔ تو اے کوہ ءُ جنگلاں یل کن، برے منی ہمراہی ءَ۔ من تئی نیکیانی وامداراں، من ترا اے وڑ دیست نہ کناں۔ اناں، پہ من کئے پش کپتگ؟ تو بل منا، زند ءِ پش کپتگیں روچ بلے ہمدا گوزاں۔ اناں، زی من تئی گپ زرتا، مرچی ترا ہوں من گپ زیرگیگیں۔ اپسوز، ماڑیانی واہند مرچی یک کڈکی ءِ توکا بزگیں۔ سلامتی ایں ناکو۔ ناکو، ما ہمے واسطہ فون کتا بیتا۔ ترا یاد ایں، منا کسانی ءَ سنگتے بیتا۔ او آ بزگا مدام منی مدد کتا بیتا۔ و آئی ءِ ذکر ہم تئی کرا باز رندا کتا۔ گڑا ناکو مرچی بیبگر او ناکو، بیبگر چو من دل نہ بی۔ تو ویزا ءِ وڑ کن، ما پاسپورٹ ءَ بنائیناں، کارانی گوں درملک ءَ وتی ہمراہی ءَ شرتریں۔ ابا، ترا زاناں ہمے پریشانی بس نہ؟ تو انگہ نشتگے شراب ورے؟ ترا کہ زر ہستیں وتی واماں بدے۔ مرچی نوازکو چہ دستا منیگا سائیکل پچ گئے۔ گوشی تئی پتا وام پہ۔ ارے نوازکو، اے ہمت تئی سائیکل پچ بگی؟ ابا، کس کن مکنے وسرا۔ ترا مردمانی وام پہ، ہر کس وتی واما لوٹی۔ اشارے سوج نوازکو، ضرورت کلنڈے 70 ہزار۔ سائیکل و گاڑی ہمشے وامداراں برتاں۔ بچتی و یکے کلنڈے 70۔ شاہنواز، ما چی بکناں اوڑا؟ من دیما وامداراں، 1 لکے نہ، 2 لکھ نہ، 3 لکھ نہ، 15 لکھ آں۔ واجہ من زاناں، بلے من چی بکناں؟ منی کرا یک کلدارے نے۔ زرانی ورگ تو زانت، نی گوشے من کلدارے نے۔ عجیبیں شمارا۔ من دگہ ہچ نہ زاناں، مرچی من وتی واماں لوٹاں۔ زر منی کرا نیست، تو چوکاں جنگل ڈگارا بزیر وامن دیما۔ امل، تئی ما باز برداشت کتا، تئی ہمراہیا ما ہوں بے عزتیں۔ حفیظ، اے چونیں گپاں تو کنگا ئے؟ شمئے مقصد چی انت؟ مقصد ءَ تو وش شتر زانے، روچے یکے کئے ترا بے عزت کنت تو رو۔ تئی ہمراہیا ما ہوں بے عزتیں، تو تئی پہ سجیں بازار ءَ وامدارے۔ شاباش شمارا، شاباش شمئے سنگتی ءَ۔ اے حالات کہ مرچی منی سرا اتکگاں، باید شما منی مدد بکتے۔ جہنم ءِ مدد ءَ الٹا شما منا مذمت کنگا ئے۔ انی کئے وش انت کہ من بازار ءَ وامدار بباں و الٹا ہر روچ بے عزت بباں؟ گپ حالات ءِ نہ انت، گپ انسانیت ئیگ انت۔ شمئے توکا انسانیت بیتیں، شما بیبگ پہ چنڈے نگنا درپدر نہ کتگا۔ شمارا پہ بیبگر ءَ نہ بی، پہ مارا کجا بی؟ من گوشاں بس ءَ ہمیچو، نی ہمراہداری نہ بی، تو پہ وتا دگہ ٹکانہ یے پٹ، مئے نیمگا میا۔ من کسانی ءَ دانکہ اے وہدا شمئے ہمراہ بیتگ۔ من نی کجا برواں؟ شما ہوں گوں من بے وپائی کنئے؟ وپا ءِ گپا تو مجاں، تئی دپا زیب نہ دا۔ تئی وپا تئی پت دولتا ختم کو، تو وتارا چو مئے دیما بزگ مکن۔ او اڑے زندگی، تو کسی پادار نہ بئے۔ مردمے بکنت شمئے گوما سنگتی، سلام انت سنگتی ناما۔ انچو گپیں، برو ترا شے مرید کتا۔ افسوز گپ ہمے بی، تو بیبگر ہنچو کو مجبوری درپدر بی۔ بلے اللہ لٹ بے آوازیں۔ مرچی بیبگر ہما پیسری بیبگر بی، او تو تئی پت ہما پیسری مردم بیتے۔ او زندگی، زندگی لیبے۔ منی زند ءَ مانا نیست، انچو مردگانی مثال انت۔ من اے نہ جیڑتہ بیتگ، زندگی وتا گار کنت۔ برے برے انچو گوشاں کہ درچکے کشک سرا ردیت، آ الم برگ بیت۔ من کئی انتظارا بکناں؟ کئی واسطہ زندگی بکناں؟ ہمل جان انگت منی چمدار انت، بیبگ جان چہ مناں دیر انت۔ منی زندگی روچ شتگ، ہما دریائے جہلانکتریں گورمانی سرا اوشناکیں، نہ سفر ءَ منزلی کت کنت، نہ واپس بیت کنت۔ اے بازیں اوشناکاں دم برتگ۔ الم گورما کپگی انت، زندگی تہار دیم کنگی انت۔ ناکو زانا ہرچ مسئلہ ءِ حل وت کشی ایں۔ تو نزانے اے جہان ءَ آ جہان ءَ برباد کنگے۔ بیبگ جان تو؟ بیبگ جان تو کجا بیتگے؟ منا سک زہیر بیتا بے تو۔ یک گونڈیں گپے تو دلا کو لوگا در اتکے شتے۔ ناکو، ما بایدیں تئی شکل مچارتیں، بلے منا وتی بلوچی نام شات نبی۔ تو گوں منا دستاں لوگا دکو۔ ناکو، زر، مال، دولت کسی پادار نباں۔ انسان شتریں چیز اخلاق و مردمگری ایں۔ منی پتا چی کتگا؟ اے ظالمی دنیا مردماں کشت گار کو۔ منی پت مرگا چہ بعد منی سہارا تو تے، بلے تو منی گوما انچو ظلم کت، مردم وتی لوگ دپے کچک گوما چو ظلم نکن۔ بیبگ جان، منا معاف کن، منا وتی غلطی احساس بیتا۔ مرچی من سجے بازار ءَ وامداراں، یکے رو یکے کئیت۔ من تو گوما ظلم مکتیں، بلکیں مرچی منی حال اے نیا۔ ناکو، دنیا وت گندے، بلے اللہ کسے حقا معاف نکن۔ تو منا برباد کو، بلے اللہ بزگ۔ بیبگ جان، من تئی ناکواں، منا معاف کن۔ منی ہست و نیست تو ہمل جان ئے، من نی بکناں چی؟ ناکو، منی طرفا چہ تو معاف ئے، من تئی درستیں واماں وت دیاں۔ مرچیگا چہ بعد مئے ہما زندگی بندات بی۔ راست گوشے بیبگ جان، ہستی مردم ءِ عقل و زانگا گار کنت، ہستی مردما گوں دومی مردما زہر کنت، ہستی براتا گوں دومی براتا بیزار کنت۔ بلے ہا ہرچی ایں، بلے منی وا ساہ ءِ ٹکریں۔ بلے ہا ہرچی ایں، بلے منی وا ساہ ءِ ٹکریں۔ اگاں بیت چیز ہائیا، مراں من چو خدا مکاں۔ اگاں بیت چیز ہائیا، مراں من چو خدا مکاں۔ اے ہستی روچے گار بی، بہ مانے سیاد و وارسی۔ اے ہستی روچے گار بی، بہ مانے سیاد و وارسی۔ گوں تور مہر و دوستیا مزور و دولتا مکاں۔ گوں تور مہر و دوستیا مزور و دولتا مکاں۔ ترا پکار پیشکا کپی وتا۔